اش اخباركم؟ لاباس عليكم؟ صحيح على باس، كل شيء مزيان، هانيين. نتمنى انكم تكونوا بخير. لا فيديو ان شاء الله اللي تفرج فيها يكون بخير وعلى خير. انا دابا في البيت زعما درت لكم هاد لا فيديو باسكو اليوم لقيتوني لابسه مجده، سمحوا لي بعدا كنصور بلا كاسكيت باسكو غنخرج. اليوم كاينه واحد لافونت بريفي دو ديال لوريال لي فريمون كنتسناوها مره فاش كتجي، خاصنا ضروري اوبليغاتوارمون نمشيو ليها، حيت كتكون اون غروند فونت فيها بزاف ديال لي برودوي كوزميتيك، فيها بزاف ديال لي مارك. و حيت هنا في كندا خاص يعرفوا سوا الناس اللي هنا في كندا اللي ما عارفينش، ولا اللي يلا هنا وين يجي، ولا اللي ما اللي اللي اللي, اللي ساكنين هنا وما عارفينش باللي هنا في كندا كاين بزاف ديال الهميزات بحال هكذا، كيكونوا لي فون دونتربو لي فونت بريفي، كيكونوا بزاف ديال لي سولد. زعما الواحد ماشي يمشي يتغرى يشري من لي غروند مارك ولي بوتيك وداكشي، يمشي يشري بالغلا وابخي غادي يجي بحال هاد ليفينمون ديال لا فونت بريفي ولا شي حاجه، غادي يلقى لا ميم برودوي غيلقاهم باثمنه رخيصه، فريمون رخيصه، حنا كنستافدو منه مزيان كيعجبنا. نمشيو نشرو لي شامبوان بالكثره يدوزو لينا العام، نمشيو فهمتي نشرو لي كريم، لي كاع داكشي اللي كنحتاجو، لي بارفان سورتو تا هما كنحتاجوهم. دونك انا دابا جيت غير باش ندير لكم التقديم ديال لا فيديو. انا غاديه دابا ان شاء الله انا وواحد صاحبتي نمشيو لهاد لافونت بريفي ديال لوريال. خليوكم معايا اليوم غندخلكم، واخا سون انفيتاسيون ما عندكمش لافيتاسيون دخلوا معايا، انا عندي انفيتاسيون باسكو هاد ليفينمون ما كيدخلوش ليه الناس زعما غير هكا، ضروري خاصها تكون واصلك من انفيتاسيون باش تدخلي ليه، وكيكون عامر جيسبيغ نلقاوه مزيان وما نلقاوش عامر ونقدروا نلقاو دي تروك اللي يعجبوني. انا بصراحه دابا ما غاديش باش نشري زعما داكشي كتير، غادي غير باش نوريكم كومون سا سباس. اوكي خليكم معايا يلا. To me, I'll give it to you. I know what you want. You know I got it, baby. If you give it to me, I'll give it to you. As long as you want, you know I got it, baby. For a few years, shed a few tears, called each other nicknames like Sugar Plum and Pooh Bear. I'm always on the road, hardly ever home. Always busy this, busy that, can't talk on the phone. I know you aggravated, walk around frustrated, patience getting short. How longer can you tolerate it? Listen, mom, just motivated. I do this for us, stuck on the grind, trying to elevate it. Hey, now. Yo, to really be honest, you stuck with me through my whole struggle. Can't even express through words how much the kid loves you. I'ma stand as a man, never above. Love you. I could tell that you different from most, slightly approach you, and the ill shit about it, we don't sex every day, but when we sex, we tease in a passionate way, love the way you touch it, those little elaborate ways, got the guard feeling released to relax for the day, it's on you, baby, ma. If you give it to me, I'll give it to you, I know what you want, you know I got it, baby, if you give it to me, I'll give it to you, as long as you want, you know I got it, baby. Mommy, listen, I feel your love for me, baby, and how it moved through you. I've been longing for the moment to talk the truth to you. Listen, I'm never home, I always get up and go. Putting you through the unnecessary rigmarole. I never meant to put 1,000 pounds of stress on your head. I love the way we sleep and how we always cuddle in bed. Baby, I stay embracing your patience, shedding your tears with me. I ask you, my mommy, please continue to bear with me. We started out broke, constantly on the road, cutting up in the streets like we would never get old. Went from Lucy's buses and 50 cent sodas and Novas to Hondas to Lexus to Rovers. Mad years past, still got each other back. Word is born, never screw none of these industry cats, boy. We like Skull and Mulder, walking shoulder to shoulder, milking this game, watching our seeds getting older. Baby, if you give it to me, I'll give it to you. I know what you want, you know I got it. Baby, if you give it to me, I'll give it to you. As long as you want, you know I got it.
with you. Come on. I will always try with you and give you my love and cry with you. Let's go. Up to the house in the yellow Lamborghini. It's been a few months in PA, you haven't seen me. You're looking good in that Gucci bikini. 38 carats, your ring looking freezy. No matter what I do in the world, you never leave me. Fall back, ma, I make your lifestyle easy. I appreciate the things you do to please me. Looking at my daughter, you never do me greasy. Baby, if you give it to me, I'll give it to you. I know what you want, you know I got it. Baby, if you give it to me, I'll give it to you, as long as you want, you know I got it. Baby, if you give it to me, I'll give it to you, I know what you want. احنا رجعنا, جيسبر تكونوا شفتوا معايا شوية كيفاش داير داكشي. حاولت نصور لكم واخا فريمون الدنيا عامرة وكيكونوا شوية سيكوريتي ما كيخليو ناس بزاف نصورو, جي اسيي دو فيلمي او ماكسيموم. نتمنى يكون بان لكم غوسو مودو داكشي كيفاش داير. جيت دابا غير باش نوريكم كيلكو برودوي اللي خديت. شريت شي حاجات, ما شريتش بزاف, بغيت غير نوريكم اشنو خديت ونكلوتوري معاكم لا فيديو. وهذا مكان الوغ اول حاجه خديتها, وشوفوا بعدا لي سايز, زعما السايز ديال لي تروك اللي كاينين كبار. شوفي هذا او ميسالير ديال كارنيي ديال بور انا كنستعملوه كنحيد به المكياج ومن طوابي لو فيزاج. المهم مزيان يكون عندك كت كي هو سي تان نيتوايون, اي لونليف لو مكياج, اي لابيز اي سون رانساج. بارفو فاش كتكون عاكزه معكازه باش نوض نغسل وجهي ولا ندير داك لو صابون شي حاجه, كنبقى نمسح بيه وندير موراه التونر ديالي ولا شي حاجه وسالينا. هادي هي مات العكس. خديت هادي جديده, هاد لا مارك سيغاف سيغافي ولا سيغاف, مهم جو بونس جديده هاد لا مارك باسكو لقيت هاد دابا بزاف وشاكرينها بزاف هادرين عليها الناس. سي اون بوماد, سي اون كريم ماشي بوماد, سي اون كريم ايدراتونت بور لو كور كولو. انا شريتها حتى لولدي, بغيت نجربها ليه حيت الناس شكروها ليا بزاف. بالنسبه للوليدات اللي عندهم ليكزيما في لو كور كتصلح ليهم مزيان, ايدراتونت و سون بارفان دونك مزيانه و بور لا بور بو نورمال اسيش دونك عجبتني. ماشي غاليه بزاف, نقول لكم بعدا لي بري. باغ اكزومبل هادي شوفوا شحال فيها, راه فيها 700 مليلتر, خديتها ب 9 دولار, سعود ديال لي دولار 9 دولار. دونك هادي نورمالمون راه تمشي تاخذها فشي بلاصه اخرى في لي طون نورمال سون سولد, وهذا راه غادي تاخذها غاليه, راه كبيره غتبقى لك هادي عام ولا شحال. هادي حتى هي هادي سي اون نوفيل مارك, هادي خديتها يمكن 14 جو بونس 14 دولار, ولكن هادي تصرا كبيره حتى هي, راه تدي لك ما عرف شحال, مازال ما حليتهاش. خديت اسيادي مازال هاد لو ماسك ديال لوريال, هذا ديال لوريال سي تا ماسك ارجيل بور. حنا عندنا لارجيل, انا بعدا كيعجبني ندير لارجيل مره مره. سي تا ماسك بوريفيون ماتيفيون, بالنسبه للناس اللي عندهم لي زون غراس وداكشي داكشي, سي ماتيفيون ديال لوريال. ها تا هو زوين, ديجا مجرباه عجبني لا ديرنيير فوا فاش كانت لافونت خديتو, ودابا شفتو عاوتاني قلت لا ناخذو. داير شي 5 دولار جو بونس. هذا سي سوان كوريكتور ديال غارني ديال بيبي كريم, تا هو كيعجبني انا هذا. بارفو فاش كتكون غير خارج غير هنا ولا شي حاجه ولا كديرو فوجو بحال ان اكران سولير, هو فيه ليفي ديال ليكران, راه فيه لا بروتيكسيون و اون ميم طون تانتي. هذا توا ديجا جربتو, كان خاصني سالا ليا ومشيت ناخدو. خديت و اون لاك اون بوتيت لاك, هذا شحال هذا 5 دولار, نسيت ما قلت لكمش الثمن,
بيبي كريم سي 5 دولار دونك كتلقاي راسك لا ماجوريتي كتشريها بقل من 10 دولار ولكن راه كتمشي تما راه شفتوا الدنيا كيفاش دايره راه ما تخرجيش من قل من 100 دولار ولا 200 دولار مازال دابا انا راه زيرت راسي باش ما ناخذش بزاف نبقى حاطاهم قلت ناخذ ليسونسييل ليكستريم صافي ليسونسييل اللي محتاجه دونك هذه لاك ديال لوريال سميتها النت ساتان ديال لوريال حتى هي شي 2 دولار هادي 2 دولار 75 وخديت ان بارفان ديال ايف سان لوران هذا الراجلي ماشي ليا انا مازال عندي البارفان عرفتي حنا العيالات كلشي الا لي بارفان كنموتو عليهم هذا خديته لراجلي سي ديال ايف سان لوران لوم سميتها لوم ديال ايف سان لوران فيها لو بارفان فيه 100 مليليتر وفيها شنو هذا بوم ابري رازاج وفيها جيل دوش فيها البارفان 100 مليليتر ديال الغازاج البوم ديال الغازاج ولو جيل دوش هادي خديتها ب 72 هادي اللي غاليه شويه دونك 72 دولار باش خديت هادي حيت فيها البارفان 100 مليليتر سينو كاين ديال 60 مليليتر دايره شي 54 انا قلت ناخذ هادي شويه كبيره باسكو هو تيبقى يخوي بزاف لو بارفان دونك هادو هما لي برودوي اللي خديت سي تو ماشي بزاف مي سيتي بيان زعما كنبغي نمشي نشوف اشنو كاين اشنو الجديد اشنو باش ناخد شنو اللي ناقصني سينو ايور كتحيري كاينين دي ماركه كنعرفوهمش كاينين دي ماركه هذا وصافي كنمشي مره ناخد هكا ولا نقدر نشري نقدر ما نشريش كل مره واشنو ايوا البنات هادشي هادو هما لي برودوي لي شريت وهادشي لي بغيت نقول لكم فهاد لا فيديو جيسبر تكونوا استمتعتوا معايا شويه شفتوا شويه كومون سا سباس هنايا انا فين ما تكون شي حاجه نديكم معايا وانا من لو جونغ اللي عزيز عليا الهميزات البلانات كل مره فهمتي كنبقى نقلب جو شيرش فما كنجيش ونشري هكذا كنعرف شنو كنشري ونحاول نلقاهم بهميزه احسن دونك فهمتي كيعجبني انا هكذا كنبقى نقلب وهذا ما كان و جيسبر تكونوا استمتعتوا معايا ما تمنى انا في هذا لا فيديو قاصه كنتفتف جيسبر تكونوا استمتعتوا معايا في هذا لا فيديو سافرتوا معايا شويه لهنا لكندا واخا بلا باسبور بلا فيزا ومرحبا بكم وما تنساوش ديروا لي ابوني وفعلوا الجرس باش توصلوا بالجديد وانا معكم باي.